نصیب ٹی خوشی افک۔ نے آن جتا مننگ آن پد کنا ساہ نا داسکان کنا امید آتتون تفوک ئسکہ۔ ننا ارانا بے کنگس تو ہمیشہ ننا وفادار مروئی تمک نے۔ نی بانسری آ است آتے پھلوکا شعر دیر کن خلیسہ؟ اگہ دا ننے خلککہ تو گڑا؟ ای نہ راز بننگ خواوہ نہ درو۔ او ای انت فیصلہ اس کہ کرینٹ، اودے نے منوئی تمک۔ کورس! خنپیسہ نی! نن اوفتے تورنہ، نم مون آ راہی مبو۔ نہ، ای کنپرہ۔ کنیسہ یا کنپیسہ؟ ماہلان نا باوہ، نی فکر کپہ۔ ہرا اراٹی کہ ورنا انگا مسڑ مریک، اوڑے رسال تو بریک کائک نا۔ ہیت رسال نا اف سکینہ، ہیت کوباش نا دھمکی و ارا تو ئنا مہلت نا ءِ۔ نا لمہ باوہ سما افک کہ نی سرمد تون مہر کیسہ؟ ہندا تو ہیت ءِ کہ ای آئی و ابا تون سرمد نا بارو اٹ ہیت ہم کننگ کپرہ۔ زرک، انت اس کروئی ءِ زو کبو، دن کہ ہیت ہیت آن گدرینگے۔ رخسانہ، نی فکر کپہ، ضرورت تما تو ای ماہلال نا باوہ تون دا بارو اٹ تینٹ ہیت کروٹ۔ ماہلال نا باوہ بیدس سوچنگ آن انکار کرے تا۔ دا مننگ کیک کہ دا یار محمد جوان سوچنگ آن پد نہ کروئے۔ نہ، نہ۔ سوچنگ کہ وخت درکار مریک۔ ماہلال ءِ زور ہرفوٹ، تینا اراغا دروٹ۔ کوباش، ای نے دا ظلم کننگ کہ الیپروٹ۔ او کوباش، نن نے دا ظلم ئنا کننگ کن الیپرون۔ نم ہرا حیثیت اٹ کنے تورنگ کیرے؟ کنتون نی اقرار کر، دا چنا ءِ نی کنے آن زیات سنبھالوس۔ آئی پارہ کہ بیگانہ خلے تو بندغ ءِ دے مونا بٹک، ولے تینا خلے تو سیخا ٹی بٹک تا۔ آئی کنے خیسن آ توکان تینا بے توک آ گٹ زیات دوست ءِ۔ زرک، باوہ مننگ و باوہ نا جاگہ غا ہلنگ بھلو فرق مریک۔ ہندا خاطران پارہ کہ کس کس اسے نا باوہ نا جاگہ ءِ ہلنگ کپک۔ نہ ماما، بیمار الوکہ، روڈ اسے کراس کننگ اٹ اسنہ، گاڑی اس ٹکر خلک تہ، اسپتال ءِ درین تہ، ولے ہچ متو، ہموڑے وفات کرے۔ ارف، دا پال تے کن۔ کن نا۔ کن شاباش۔ نا، ای کنپرہ۔ کنیسہ یا کنپیسہ؟ ماہلال نا باوہ، بھاز انگا فکر آتے تو نی تینے دیر کننگ اٹی اس۔ سکینہ، کنے ہچ سجپک کہ ای امر کیو، ہرانگ کاو۔ اگہ نن تو پین کسر اس اف تو گڑا برام کہ نی انتکہ ہاؤ کپیسہ؟ نا، نا سکینہ، نا۔ دا کنا عزت نا سوال ءِ۔ ای اسہ وار کہ نئے کرینٹ، داسہ امر ہاؤ کننگ کیوہ؟ مخلوق انت پائک کہ ای کوباش نا خلیس آن ہاؤ کریٹ؟ نا، نا سکینہ۔ گڑا نی داسہ دا پا، نن انت کین؟ ای بنگنٹ کہ ننا علاقہ ٹی مچہ مچہ پِر کننگ اٹی ءِ۔ حالانکہ کہ پِر سلے و مچہ دیر کم مرے تو نن پدا تینا خلق آ کانہ۔ اسو دا جھگڑہ ہی خلاص مریک۔ ولے کوباش نا تروکا مہلت ہم تو ایسر مننگ اٹی ءِ۔ ولدا نن انت کرون؟ پین انت کرون؟ زیات آن زیات ہندا مروئے کہ ای تینا عزت و ناموس آ قربان مروٹ، داڑکن ای تیار اٹ۔ خدا کپ دنو دے برے۔ بر، بر۔ با، یار جان، بر، با گدرینگا کہ توٹ۔ یا اللہ شکر۔ اللہ۔ پین خیر بسنے؟ اللہ نا احسان۔ تکڑو، طبیعت نا جوان ءِ؟ تکڑو، پین خیر۔ اللہ نا لکھ لکھ شکر۔ یار جان ایلم، داسہ علاقہ ٹی پھر ہم سلیس۔ او ڈغارک ہم بارنگ ٹی ءُ۔ جیو۔ ایلو ایلم، ای بنگنٹ کہ شار ئنا ہمو مخلوق کہ سیلاب نا سبب آن خلق ءِ الاسر پیش تماسر، داسہ پدا خلق آ ہننگ ٹی ءُ۔ ہجرت کننگ کہ ارے، لاچاری مجبوری نا پن ءِ۔ ہاں؟ ای دا دیگہ نن تینا ڈغار تیٹی آبادی اس کینہ تو گڑاس ننے دوئی بریکک۔ دے مخلوق گنوک ءِ کہ تینا علاقہ ءِ الی پیشن نا علاقہ ٹی پردیس ٹی کائے۔ جی او ایلم، راست پاسہ۔ ایلم یار محمد، ای نے دا خاطر خواہفیٹ کہ پٹ نن منہ دے آن پد علاقہ غا کان۔ ای پاوہ نی ہم نن تو اوار کان۔ ایلم، اللہ نے اجر ایتے۔ ہمے وخت ہم نن تو ہچو سواری اس الوکہ کہ نن علاقہ ءِ ایلوسن پیش تموسن۔ نی نن تو بھاز جوانی کریس۔ و داسہ پدا ہننگ کیو نی نن تون داخہ جوانی کننگ اٹس۔ ایلم یار محمد، ہیت دادے کہ بس نی نن تو تیار اس کنا خیر پہ ہننگ کہ۔ ہاؤ ایلم، پنچمیکو دے انشاءاللہ، پنچمیکو دے نا نی پاریس؟ جی ہاں۔ پنچمیکو دے انشاءاللہ اسہ مہربانی اس کیس، گاڈی اس مون ایتس کہ تانکہ نن تینا سامان ءِ ہم پن اٹ تے۔ ہاں، بے فکر مہ، بے فکر مہ، انشاءاللہ، انشاءاللہ۔ ایلم، ای گڑا بش مریو کاوہ داسہ نے۔ نہ، نہ، ایلم، نی تو چاس داسہ ای پارینٹ، چا بریک۔ چاس کن گڑا ہن۔